السلام علیکم سڄݨو، اختر حسین عبرت دا سلام، محبتاں، نیاز مندی پیش کریندے پئے۔ جتھاں جتھاں ہوسو خوش رہو، وسو پئے، جیوو پئے، سارے سڄݨ سمولے۔ اساں ہک پہلے تہاکوں میں کجھ، غلام صدیق خان سومرے دا بالکل ہی چوٹی زرین دا واسی ہے، اچھے کھاوݨ والے لائق گھرانے دا ہک دوست ہے، میݙے والد محترم محمد قاضی صاحب دا بالکل ہی لنگوٹا بھرا ہے۔ اور ݙیہدے پئے ہوسو کوئی ایں ٹائم میݙا بابا سئیں وی ساݙے ہی پروگرام دے وچ موجود ہے۔ اساں ݙوہیں بابا اور اساں غلام صدیق خان کوں ملݨ آئے ودے ہیں اور ولا اوں کولوں معلومات گھنسوں غلام صدیق خان کولوں، اے کݙاں کولوں اور کیڑھیاں کیڑھیاں ورائٹیاں رہیندے پن، کݙاں کولوں ایندا شوق ہے اور کتنے تک کامیابی ہوندی ہے، ایندے وچ کوئی زر مبادلہ ہے، ٹکے وی بݨدن یا صرف اپݨا شوق پوریندے پن۔ اے اساں بالکل چوٹی زرین ہوں اوندے پلاٹ وچ کھڑے ہیں۔ چوٹی زرین دے ہاں دے وچ رہ کے وی ہک ڈویژن دی خوبصورت نرسری پیدا کیتی پئے۔ بہاولپور دا پروگرام ݙیہدوں وسیب۔ بے شک، بے شک۔ مشاعرہ وی اساں ݙیہدوں اتھاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اتے باقی گیت وغیرہ وی، او وی سݨ گھندے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اتے اے وی اساں اوں پروگرام دے وچ شاید اے سارا کم شاید شو تھی ونڄے تے ولا بہتر تھی ویسی۔ اچھا، غلام صدیق خان، ساریاں ڳالھیں بالکل خوبصورت ہن۔ پہلی ݙسو ہاں جو اے نرسری دا کم کتی سالیں کولوں کریندے پیو اور کیڑھیاں کیڑھیاں ورائٹیاں رہا گھندو یا کلماں تیار کریندو؟ اساں کوں 20 سال تھی ڳئے ہن۔ قلم جیڑھی ورائٹیز تھیندی ہے، او رہا گھندوں تے تھی پوندی ہے۔ جیڑھی نہیں ملدی اتھاں تے او مجبوری ہے، اساں او کائنی رہیندے۔ جیڑھی قلم اساں کوں مل ویندی ہے اتھاں، اساں او کاشت کر گھندوں، تھی پوندی ہے۔ اچھا، ایں چوٹی زرین دا پاݨی جیڑھا ہے بالکل کوڑا ہے۔ ایں جا تے کیڑھیاں کیڑھیاں کلماں کامیاب ہن یا او پودا یا او وݨا کیڑھا ہوندے جیندے تے تھوڑی ڈھیر محنت کرو، او بالکل ہی کامیاب تھی ویندے، او کیڑھیاں کیڑھیاں شئیاں؟ اصل پہلے میری نرسری رہ ڳئی ہے لنگ دے اتے۔ واٹر سپلائی دا پاݨی وی چلدا ہا اتھاں۔ بالکل، بالکل۔ او اتھاں نرسری میری کامیاب ہئی، جیڑھی شے رہیندے ہاسے، او بالکل ون ٹو آل تھی ویندی ہئی۔ ہݨ میں پلاٹ جیڑھا اپݨا گھدے، ایندے وچ بور کیتی پیا، اے پاݨی کوڑا ہے، ایندے وچ کجھ چیزاں تیار تھیندن، کجھ نہیں تھینداں ایندے وچ۔ بالکل، بالکل، بالکل۔ او جیڑھے نہیں تھیندا پاݨی دی وجہ ہے کہ او میری غلطی دی وجہ نہیں، پاݨی دی وجہ ہے۔ اچھا، غلام صدیق خان، ساݙے ایں دے وچ، ساݙے چوٹی زرین ڈی جی خان دے وچ تساں ٹردو، وݙیاں وݙیاں نرسریاں توں تساں پتوکی وچ مال چیندے ہوسو، میݙا دل آہدے جو تساں پتوکی وچ مال چیندے رہ ڳئے ہوسو، کوٹ ادو وچ مال چیندے رہ ڳئے ہن، اتھوں ولا ݙیکھ تے اپݨی اتھاں نرسری تیار کیتی نے، الحمدللہ عروج تے ویندی پئی، الحمدللہ ایں وسبے دی بہترین، چوٹی زرین دے وچ خاص اور بہترین ہے۔ اچھا، ایں ٹائم میکوں تھوڑا نشاندہی کرا سڳدو کہ کیڑھے کیڑھے شئیں دا کلماں رادھی کھڑو؟ اے گلاب دے پھل ہن، تساں آپ کلماں رادھی ہن، کیا کیتے وے؟ جا، جا، اے کلماں آپ رادھن سے گلاب دے پھل دیاں، اے کلماں رادھیاں پئن، اتھاں کونر رادھی سے، اوندے پروں انگور رادھے سے، اچھا، ولا ایندے پروں اے انار رادھے سے، ایندے پروں او امرود رادھا پئے پروں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، اے نیبو رادھا پئے، ایندے پروں ٻیر رادھی پئی ہے۔ کجھ ٻیاں چیزاں وی ہن، سفیدا وغیرہ وی کاشت وچ ہے پیا۔ ہݨ موسم آ ونڄے، ککر وی ولا کاشت کر گھنسوں۔ اچھا، اے جیڑھے ہݨ تساں میں گلاب دے پودے ݙیہدا ٻیٹھاں، بالکل، اے چوکھے ڄہاڑے کولوں تساں رادھن وے، چوکھے ڄہاڑے جے کامیاب تھی ڳئے ہن، جیندے ہݨ پھل وی جھلی پئن؟ اے تقریباً 4 مہینے تھی ڳئے ہن انہاں کوں رادھے ہوئے۔ اچھا۔ تے 2 مہینے دے بعد انہیں پھل شروع کر ݙتے ہن، تے ݙوجھا مہینے پھل تھیندے وی پئن۔ ولا پراݨے تھی تے ضائع وی تھی ویندن، ولا ٻیا پھل کڈھی آندے ہن۔ اچھا، اے کیڑھی نسل دا پھل ہے تے اے سدا بہار ہے یا موسمی پھل ہے؟ اے سدا بہار ہے، 12 مہینے چلسی پیا ہے۔ ٹھیک ہے۔ ہاں، اے 12 مہینے چلسی پیا۔ اے گلاب دے وچ کئی کئی جنساں ہن جیڑھا موسم کوں پھل ݙیندے ہن۔ بالکل، بالکل۔ دیسی جیڑھا ہن، چیتر اچ پھل ݙیسن، سو مہینے پھل ݙیسن۔ جیڑھی اے گلاب، اے میں رادھی پیا، اے انگلش گلاب سݙیندی ہے، اے 12 مہینے پھل ݙیندی ہے پئی۔ اچھا، ایں ٹائم تہاݙے کولوں جیڑھے تیار پودے ہن گلاب دے، او تقریباً کتنی تھی ویسن؟ تقریباً ایں ٹائم کافی ہن پئے میرے کولوں، جتنا ضرورت تھی ویندی۔ اچھا، میں بالکل دوستو میرے بالکل ہی سامݨے ݙیہدے پئے سو، اساں اے غلام صدیق خان، اے بالکل انار کیتی پئے۔ اے ایں قسم ہاں با۔ جا، جا۔ انار ݙیہدے پئے سو سڄݨو۔ اے ݙیہدے پئے سی، اے پھل چائی پئے، پھٹدا ہݨ ودے۔ بالکل۔ اے پھل چائی پئے، پھٹدا ہݨ ودے، اے پھل چائی پئے، پھٹدا ہݨ ودے۔ ݙیہدے پیو، اے ایویں سب ورائٹی، اے ݙیکھو۔ اے اور تے ویڈیو کرے سے اندر نال نال اے۔ اے ݙیہدے پیو پھل چائی پئے، اے پھل چائی پئے، اے پھل چائی پئے، اے پھل چائی پئے۔ اے پھل چائی پئے، اے پھل چائی پئے، ݙو ݙو چار چار داݨے پھل دے چائی پئے، نکڑی نکڑی ورائٹی وی پھل چائی پئی ہے۔ انار اعلیٰ قسم دا ہوندے، میرے کولوں وݙا تھیندے چنڳا، تقریباً 3 پا ادھ کلو دا تھی ویندے انار۔ اچھا، اے ہک انار دیسی ہوندے، ٻیا علی پوری ہوندے، اے رتے داݨے والے چوں، اے چٹے داݨے والے چوں، ایں کجھ ساکوں ݙسو ہاں۔ اے رتے داݨے والے وچوں پرلے کیارے سالم رتے داݨے والے دا ہے۔ ٹھیک ہے۔ اے کیارے دی ادھ لجری اے رتے داݨے والی ہے، اے جیڑھا اساں اور تے ادھا کیارا رادھے، ایندے وچ رتے ہن یا علی پور دے ہن، اے پتہ کائنی، رلے ملے نے۔ وعلیکم السلام، اے رلے ملے نے۔ اچھا، سئیں، گزارش اے پئے کریندے ہیں، تساں اے یعنی کہ ݙو کیاریاں، تقریباً ہک 500 پودا تھی ویندا ہوسی نا؟ اے تقریباً 2400 پودا ہے۔ 2400 پودا ہے، ماشاءاللہ۔ دوستو، بالکل ہی اے 2400 انار دا پودا بالکل تیار ہے۔ اے برائے فروخت تک ہے۔ بھئی، اے پھل کیتی پئے نے۔ اے پھل کیتی پئی ہے۔ اے پھل کریندی پئی ہے، او پروں پھل کیتی پئی ہے، اے پھل کیتی پئی ہے، ایں جا دے اتے۔ بے شک، بے شک۔ چھوٹی، اے پھل کیتی پئی ہے، اے پھل کیتی پئی ہے، اے پھل کیتی پئی ہے۔ اے چھوٹا جو ورائٹی ہے، اے پھل کیتی ہوسی، اے پھل کیتی پئی ہے۔ پھل اے کریندی ہوسی، چھوٹی ورائٹی کیوں نہیں توڑے؟ ماشاءاللہ، خوبصورت، خوبصورت۔ سڄݨو، ایں جا تے ٻیر ساݙے کولوں تقریباً اٹھ قسم دی ٻیر ملسی۔ دوستو، ایں جا تے بالکل ݙیہدے پئے سو تساں، بالکل اے انگور۔ انگور ہے نا؟ انگور ہے۔ انگور دے وی کافی قلماں بالکل جیڑھا میرا دل آہدے او انہاں دی پاڑھ لڳ ڳئی ہے، بالکل تیار ہے اپݨے۔ انگور تیار ہے۔ انگور اے تیار ہے، ݙیہدے پئے سو، بالکل انگور اپݨا یعنی کہ اے وی قابل فروخت تھیا پئے۔ بالکل ہی۔ اچھا، اے ہی اتھاؤں دا ہے یا اے کوئی اعلیٰ نسل دا ہے؟ اے سندر خانی اچوں، اے دیسی اچوں، اے کوئٹے والے اچوں، چمن دا کیا ہے؟ ایندا کوئی پتہ لڳدے؟ اے چمن دے علاقے دا انار ہے۔ چمن دے علاقے دا ہے۔ اے جیڑھا انگور۔ انگور۔ خوبصورت، خوبصورت۔ جی، جی، چمن دے علاقے دا ہے۔ جیندے وچ ٻیریں ساݙے کول اٹھ قسم دے تیار تھی ویسن، اسوں مہینے، ایں ٹائم تیار کائنی، اسوں مہینے اٹھ قسم دے ٻیریں تیار تھی ویسن۔ غلام صدیق خان، اے ٻا جیڑھا اے چادر کپڑے تلے آئٹم ݙتی پئی، اے کیڑھی شے ہن، کیا ہے؟ اے امرود ہے سئیں۔ ٹھیک ہے۔ ہاں، اے امرود سندھی امرود ہے، جیندے وچ ایندی ویڈیو اتھاں تھی ویسی۔ ایں جا دے اتے، اے ݙیہدے پئے او تھیا پئے، ایں جا دے اتے، اے تھیا پئے، او وچ او تھیا پئے، پرلے کیارے دے وچ تھیا پئے امرود۔ ولا اتھوں پٹ کنی ٻئی پاسے لاوݨے اساں۔ اے بیجا لائے ویسے؟ بیجا لائے سے، اے وی بیجا ہݨ اساں لائے سے نواں، ایندے وچ اڄاں تئیں ڄایا کائنی، اے تقریباً ڄاوݨ والا ہے۔ ݙو ترے ݙیہاڑے توں اے ڄا ویسی۔ اے بیجا نواں لائے میں دا، اے پاݨی دی وجہ کنے ڳئے پیا۔ دوستو، اے اڄ دی، یعنی کہ تساں ساݙا کلپ تساں بالکل ݙیہدے پئے ہوسو۔ اے چوٹی زرین دے وچ میرے نمبر تے رابطہ کریسو، میرا بھرا ہی ہے، میرا چاچا ہی ہے، میرا یار ہی ہے، ساݙی ساری سنگت ہے۔ بالکل ہی ایں کولوں ہر قسم دی ورائٹیز، پھلیں والے، پھلدار ہووے، پھلدار جیڑھے ہوون، شئیں، پودے مل ویسن، میرے نال رابطہ کریسن سارے سڄݨ، میں انشاءاللہ او اچھے دام دے اتے تہاکوں گھنوا وی ݙیساں اور نال تسلی دے اتھوں، کیوں جو ساݙا دوست ہے، خالص محنت مار کے بݨیندا پیا ہوندے۔ ساݙی ویڈیو کوں لائک کریسو، سبسکرائب کریسو اور محبتاں ونڈیسو۔ ایں ٹائم سارے سڄݨ جتھاں جتھاں ہو، اے غلام صدیق خان دے ایں محنت اتے ساکوں کمنٹس وی کریسو، آہر وی کریسو، ایں دوست نے کتنی محنت پیا مریندے۔ سارے سڄݨ جیوو، پاکستان پائندہ باد۔